السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک، طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد عامر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل محمد عامر۔ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ہک دفعہ دوبارہ اساں کراچی والے پنڈی اچ جمع تھی ڳئے سے۔ جاوید بھائی، شاہد بھائی، چوہدری صاحب، عدیل، زاہد، نوید کݙے ڳئے؟ تے اے ساݙا نواں ماسٹر ہے۔ ہاں، ہک دفعہ دوبارہ اساں، کراچی نے بڑی کوشش کیتی کہ الڳ الڳ تھی ونڄن، لیکن قسمت نے ولا ملا ݙتے۔ پنڈی دے وچ دوبارہ اساں جیڑھا نا اے آ ڳئے سے، اللہ خیر کرے۔ سویرے انشاءاللہ ولا فیصل مسجد سے ملاقات کریسوں، زندگی رہ ڳئی۔ باقی اللہ حافظ۔